لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2009-يىل 6-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. بېيجىڭدا جامائەت پىكرى ماجىراسى يەنە قوزغالدى. ئالاقىدار مەتبۇئاتلار تەسلىمچىلەرنىڭ كۆڭلىگە يامان غەرەز يوشۇرۇنغانلىقىنى تەنقىدلەشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 26-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەسلىمچىلەرنى يۇمشاق سۆڭەكلىك ئادەملەر، تەسلىمچىلەر بۇ يۇمشاق سۆڭەكلىك ئادەملەر دەپ تەنقىد قىلغاندىن كېيىن، ئىككى تەرەپ قارشى ئىستىھكام تۇتقاندا، ئارقا تەرەپتە ئوت ئاچىدىغانلاردىن ھوشيار بولۇشقا ئاگاھلاندۇرۇلدى. مۇنازىرىلىشىۋاتقان ئىككى تەرەپ. بېيجىڭ ۋاقتى 6-ئاينىڭ 26-كۈنى شىنخۇاشې خەۋەر ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى سودا كالتىكىنى ئوينىتىپ، چەكسىز بېسىم ئىشلىتىۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى سودا كالتىكىنى ئوينىتىپ، جۇڭگوغا چەكسىز بېسىم ئىشلىتىۋاتقان بىر پەيتتە، ئىچىمىزدە ئاز سانلىق ئامېرىكىغا چوقۇنىدىغان، ئامېرىكىغا خۇشامەت قىلىدىغان، ئامېرىكىدىن قورقىدىغان كىشىلەر ھەر ۋاقىت سوغۇق سۆزلەرنى تارقىتىپ، ھەق-ناھەقنى ئارىلاشتۇرۇپ، كىشىلەرنىڭ پىكرىنى چېچىپ، تەسلىمچىلىكىنى ھەدەپ تەرغىب قىلىشقا باشلىدى. دېمەك، جۇڭگودا شۇنداق بولۇۋېتىپتۇ-دە. بۇ گېزىت مەتبۇئاتلاردا ئەمەس، رەھبەرلىك ئورگىنى ئىچىدە بولۇۋاتقان گەپ بولسا كېرەك، ۋەتەنداش. يۇقىرىدىن تۆۋەنگىچە ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمىگە تاقابىل تۇرۇش مەسىلىسىدە ئىككى ئىستىھكامغا ئايرىلدۇق. دېمەك، شىنخۇاشې دەۋاتىدۇ بۇنى جۇڭگودا. ئىككى ئىستىھكامغا ئايرىلدۇق. ئارقا تەرەپتە ئوت قويۇپ بېرىدىغان كىشىلەردىن ھوشيار بولۇپ، خاتا ئىدىيەلەرنى پاش قىلىشىمىز ۋە چەكلىشىمىز كېرەك. تارىخىي ساۋاقلار شۇنى كۆرسەتتىكى، زومىگەرلىككە دۇچ كەلگەندە پىرىنسىپسىز يول قويۇش، ئۆزىنىڭ تەرەققىيات پۇرسىتىنى يوقىتىپ، ئومۇمىيلىقنى كۆزلەپ مادارا قىلىپ، غېرىچقا ئېرىشىپ، غۇلاچىغا تىكىلىپ تۇرغاندەك قاراپ تۇرسا، ئاخىرىدا باشقىلارنىڭ بوزەك قىلىشىغا ئۇچرايدۇ، خالاس. جۇڭگولۇقلار قەتئىي نىيەت كەلگەندەك تۇرامدۇ نېمە، ۋەتەنداشى؟ ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: تەسلىمچىلىكنى تەرغىب قىلغۇچىلار يۈكۈنۈپ، ئۇزۇن ئولتۇرۇپ كېتىپ، ئورنىدىن دەس تۇرۇشنى بىلمەيدىغانلاردۇر. تىپىك ھالدا ئامېرىكىدىن قورقۇش كېسىلىگە گىرىپتار بولغانلاردۇر. ماقالىدە مۇنداق تەكىتلەندى: بەزىلەرنىڭ ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىققىنى تەسلىمچىلىك نەزەرىيەسىدۇر. پەقەتلا دۆلەت ئۈچۈن دەيدىغان. پەقەتلا دۆلەت ئۈچۈن دەيدىغان نىقاب بىلەن نىقابلانغان خالاس. بۇ خىل تاشقى قەۋىتى ھەسەلدەك بولغان تەسلىمچىلىك نەزەرىيىسىگە يامان غەرەز يوشۇرۇنغان. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ئامېرىكا ھۆكۈمىتى داۋاملىق قاتتىق تەنقىد قىلغاندىن كېيىن، ئامېرىكا ھۆكۈمىتىنى داۋاملىق قاتتىق تەنقىد قىلغاندىن كېيىن، دۆلەت ئىچىدىكى ئاساسلىق مەتبۇئاتلار مۇقامنى ۋە تىغ ئۇچىنى يۆتكەپ، دۆلەت ئىچىدىكى تەسلىمچىلەرنى قاتتىق تەنقىدلەشكە باشلىدى. سۆز ئىبارىلىرى ئىنتايىن كەسكىن بولدى. 6-ئاينىڭ 13-كۈنى شىنخۇاشې شى جىنپىڭ نامىدا ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. ۋاي، كەچۈرۈڭلار، شى جىنپىڭ ئەمەس، شى شىپىڭكەن جۇمۇ، كەچۈرۈڭلار. شى شىپىڭ ئىمزالىقىدا ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: سودا ئۇرۇشىنى ئامېرىكا تەشەببۇسكارلىق بىلەن قوزغىدى. زومىگەرلىككە باش ئەگمەسلىك دۆلەت ئىچىدە ھازىر ئاساسىي ئېقىمنى تەشكىل قىلىدۇ دەپ كۆرسىتىپ، دۆلەت ئىچىدىكى يۇمشاق قوللارنى تەنقىدلەپ، ئامېرىكىنى ئۇچۇرۇپ ماختاپ، جۇڭگونى زەئىپلەشتى دېدى ۋە ئامېرىكىغا چوقۇنىدىغان، ئامېرىكىغا خۇشامەت قىلىدىغان، ئامېرىكىدىن قورقىدىغان سەپسەتىلەرنى تارقاتتى دەپ ئەيىبلىدى. بۇ شىنخۇاشېنىڭ تەنقىدچىلىرى. 6-ئاينىڭ 11-كۈنى رېنمىن رىباۋ ماقالە ئېلان قىلىپ، خەلق گېزىتى ماقالە ئېلان قىلىپ، تەسلىمچىلەرنى مۇنداق تەسۋىرلىدى: بىر شامال دۇچ كەلسە دەرھال يەل قويۇۋېتىدىغان، پۇت-قوللىرى تارتىشىپ قالىدىغان، زېھنى چېچىلىپ يۈرىكى قېپىدىن چىقىپ كېتىدىغان كىشىلەردۇر بۇ تەسلىمچىلەر. 1 مىليارد 400 مىليون جۇڭگولۇقلار گۈزەل تۇرمۇشقا ئېرىشىدىغان خام خىياللارنى ھەرگىز تاشلىۋەتمەيدۇ. لەشەرىڭنى. مەن رۇسىيە ئالىملىرى نېمە دېدى دېگەنىدىم، 450 مىليون. جۇڭگونىڭ نوپۇسى كۆپ بولسا، 450 مىليون دېدى دېگەن ئىدى. 6-ئاينىڭ 8-كۈنى شىنخۇا شې ماقالە ئېلان قىلىپ، تەسلىمچى كىشىلەرنى كوچىدىن ئۆتكەن چاشقاننىڭ ئورنىغا چۈشۈرۈپ قويايلى. بۇ كىشىلەر مۇرەسسەچىلىكنى تەرغىب قىلىۋاتىدۇ دەپ تەنقىدلىگەن ئىدى. دىققەت ۋەتەنداش، بىز تۈنۈگۈن سېرىق دەريا بويىدىكى مۇھەببەت ئېكرانغا چىقتى، شاڭگەنلىڭ ئېكراندىن چۈشتى دەيدۇ. بۈگۈن 6-ئاينىڭ 26-كۈنى جۇڭگودا ئەمدى ئامېرىكىنى تەنقىدلەشنى ئاخىرلاشتۇرۇپ، بىراق جۇڭگونىڭ ئىچىدىكى تەسلىمچىلەرنى تەنقىد قىلىدىغان ئىش باشلىنىپتۇ، ئوخشاش ئىش كېلىدۇ. دېمەك، بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ ئوساكا پىرېزىدېنت ترامپ بىلەن سۆھبەتلەشكەندە قانچىلىك دەرىجىدە قاتتىق مەيداننى ئىپادىلىيەلەيدۇ؟ بۇ سىز ۋە بىز دىققەت قىلىدىغان نۇقتا.